میں چھوٹے بھائی زوہیب علی موہانہ صاحب سے مطلب انسپائر ہوں کہ وہ خانیوال کی ماشاءاللہ ٹک ٹاک ہستی ہیں، آخری موہانہ کے نام سے ان کا ٹک ٹاک اکاؤنٹ بھی ہے۔ تو ان کی انکریجمنٹ تھی کہ آپ بھی اس طرف آئیں اور پھر ادبی شخصیات کے ساتھ اٹھنا بیٹھنا، اور الحمدللہ ادب کے ساتھ لگاؤ بھی ہے اور اردو ادب کے اوپر گرفت بھی ہے خداداد صلاحیتوں کے پیش نظر۔ تو ان کی انکریجمنٹ اور دوست احباب، اسپیشلی میرے میٹرک فیلوز، انہوں نے کافی انکریج کیا کہ آپ اس پلیٹ فارم پہ آئیں۔ تو اسٹارٹ میں تو کافی مشکلات کا سامنا کرنا پڑا، پھر دوستوں کی انکریجمنٹ اور سپورٹ، اسپیشلی جو سوشل میڈیا سپورٹ ہوتی ہے وہ لازم ہوتی ہے سر۔ اس کے بعد آہستہ آہستہ گرو کرتے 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 آج الحمدللہ، الحمدللہ ثم الحمدللہ کہ ایک کامیابی کے اسٹیپ تک پہنچ چکے ہیں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ ہمیشہ توں ساݙا تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں تہاکوں کہیں نہ کہیں شخصیات دے نال ملویندے ہیں، کہیں نہ کہیں ایسے شخص دے نال ملویندے ہیں، کہیں سوشل میڈیا دے لوگاں نال ملویندے ہیں، سیاسی و سماجی شخصیت نال ملاقات کرویندے ہیں، سرائیکی وسیب دے شاعراں نال، دانشوراں نال، ادیباں نال تہاݙی ملاقات کرویندے ہیں۔ اور اڄ میرے اسٹوڈیو وچ موجود ہیں جناب ملک آصف صاحب، آپ ٹک ٹاکر ہیں اور ایں ٹائم اگر میں ڳالھ کراں تے ٹک ٹاک they اُتے بڑے وائرل ہوئے ہیں۔ اور آپ دی محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے جھوک ٹی وی کوں ٹائم ݙتا اور اڄ جھوک ٹی وی دے اسٹوڈیو وچ موجود ہیں۔ آؤ ناظرین، آپ دے نال گفتگو کریندے ہیں، آپ دے کول ڄاݨدے ہیں کہ تہاکوں کیویں آئیڈیا آیا، ٹک ٹاک تے تساں کیویں وائرل تھئے، تساں کیا سمجھدے وے کہ ہک عام یوزر ایندے تے کیویں وائرل تھی سڳدا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام جناب رضوان بھائی، آپ کی محبتیں، سب سے پہلے آپ کا بہت بہت شکریہ، میں نوازش آپ کا شکر گزار ہوں کہ آپ نے آج مجھے یہاں مدعو کیا۔ تو اس کے بعد جھوک ٹی وی کے حوالے سے بات کریں تو میں نے اکثر نوٹ کیا ہے، ملتان ٹی ہاؤس ہو، آرٹ کونسل ہو، پریس کلب ہو اور وسیب کے جس بھی خطے میں دیکھا جائے، جہاں بھی کوئی ایسی ایکٹیویٹیز ہوتی ہیں، میں نے ہمیشہ بھائی رضوان قلندری، وہ جھوک ٹی وی والوں کو ہمیشہ پیش پیش پایا ہے۔ اللہ پاک ان کو سلامت رکھے۔ ہاں، بہت شکریہ، بہت مہربانی۔ سب توں وݙی ڳالھ تے اے کہ ملک آصف صاحب، اساں جیڑھا کم کریندے پئے ہیں، تہاݙے خاندان دے نال وی جڑا ہویا۔ اگر میں صادق آباد، رحیم یار خان دی ڳالھ کراں تے ملک برادران، غفور ملک، ظہور ملک، منظور ملک، اے یقیناً انہاں دی گٹی ہے، انہاں دی اے پنیری ہے، جیڑھی سفر کریندی کریندی مطلب منتقل ہوندی پئی ہے، کہیں لے کہیں دے وچ، کہیں لے کہیں دے وچ۔ اور میں سمجھدا کہ میں اڄ جیڑھا اے سفر شروع کیتا ہویا ہے، ایندے وچ ملک برادران دا میرے نال بڑا وݙا ہک سپورٹ ہے۔ جی جی، بالکل، میں آپ کی بات سے ایگری کرتا ہوں، کیونکہ ہماری جو پہلی ملاقات ہے وہ بھی بھائی منظور موہانہ صاحب، منظور ملک موہانہ صاحب کے ریفرنس سے ہی ہوئی تھی ہمارے ایم ڈی آفس میں۔ تو اس کے بعد سے یہ جو ایک ناتا ہے وہ جڑا ہوا ہے، الحمدللہ، انشاءاللہ جو ہے تا دیر یہ سلامت رہے گا۔ اچھا آصف بھائی، اے ݙسیسو کہ تساں ٹک ٹاک تے کیویں وائرل تھئے، تہاکوں کیویں آئیڈیا آیا، اور میکوں ذرا اے ݙسیسو۔ اصل میں بات یہ ہے کہ میں چھوٹے بھائی زوہیب علی موہانہ صاحب سے مطلب انسپائر ہوں کہ وہ خانیوال کی ماشاءاللہ ٹک ٹاک ہستی ہیں، آخری موہانہ کے نام سے ان کا ٹک ٹاک اکاؤنٹ بھی ہے۔ تو ان کی انکریجمنٹ تھی کہ آپ بھی اس طرف آئیں اور پھر ادبی شخصیات کے ساتھ اٹھنا بیٹھنا، اور الحمدللہ ادب کے ساتھ لگاؤ بھی ہے اور اردو ادب کے اوپر گرفت بھی ہے خداداد صلاحیتوں کے پیش نظر۔ تو ان کی انکریجمنٹ اور دوست احباب، اسپیشلی میرے میٹرک فیلوز، انہوں نے کافی انکریج کیا کہ آپ اس پلیٹ فارم پہ آئیں۔ تو اسٹارٹ میں تو کافی مشکلات کا سامنا کرنا پڑا، پھر دوستوں کی انکریجمنٹ اور سپورٹ، اسپیشلی جو سوشل میڈیا سپورٹ ہوتی ہے وہ لازم ہوتی ہے سر۔ اس کے بعد آہستہ آہستہ گرو کرتے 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 آج الحمدللہ، الحمدللہ ثم الحمدللہ کہ ایک کامیابی کے اسٹیپ تک پہنچ چکے ہیں۔ اچھا آصف بھائی، اے ݙسیسو سب توں پہلی کیڑھی ایسی ٹک ٹاک ہے جیڑھی تہاݙی وائرل تھئی اور او مطلب کتنے ک اوندے فالوور ہوئے، کتنے ملین وچ ڳئی؟ وائرل سب سے پہلی جو ہے میں نے ایک ایویں جٹاکی طور پہ وہاں پہ بنائی تھی شام کوٹ میں اپنے علاقے میں، کہ ایک دوست آئے ہوئے تھے مجھے اسپیشلی دنیا پور سے ملنے اسپیشلی، تو ان کے ساتھ ایک میں نے ویڈیو بنائی اور پھر اسپیشلی جو میری ایک ویڈیو ہے وہ انی کھوئی۔ اچھا۔ انی کھوئی ہمارا ایک علاقہ ہے، اس کا نام میں نے مزاحیہ طور پہ بنائی تھی، تو مجھے نہیں توقع تھی، ان ایکسپیکٹڈلی وہ کافی وائرل ہوئی اور کافی سارا مطلب اس کے اوپر ٹرن آؤٹ بھی آیا اور ویورشپ جو ہے وہ اچھی مل گئی تھی۔ اچھا آصف بھائی، اے ݙسیسو تہاݙی ٹک ٹاک the نام کیا ہے اور تساں اوندے نال ایک یوٹیوب چینل بھی ولاگ دے حوالے نال بݨایا ہے۔ میں چاہساں کہ جتنے لوگ ساݙا ایں ٹائم پروگرام ݙیہدے ٻیٹھن، کیونکہ جھوک ٹی وی کوں پاکستان نہیں بلکہ پوری دنیا دے وچ ݙٹھا ویندا ہے۔ جی، جی۔ میں چاہساں کہ ذرا جیڑھے لوگاں نے تہاکوں نہیں ݙٹھا ٹک ٹاک تے یا یوٹیوب تے، او وی تہاکوں ݙیکھن۔ اسکرین شاٹ میں آپ کے ساتھ شیئر کر لوں گا۔ سردار آصف موہانہ 5 کے نام سے میری ٹک ٹاک I D ہے اور اس کے علاوہ کوریج ٹی وی کے نام سے میں یوٹیوب جو چینل ہے وہ چلا رہا ہوں۔ اچھا، اے ݙسیسو چھوٹے یوزر جیڑھے کہ دل چھوڑ ویندے ہن، جیڑھے کہ مطلب تھوڑا ٻہوں کم کریندے ہن تے انہاں دی توقع نہیں ہوندی کہ یار پتہ نہیں سوشل میڈیا ساکوں وائرل کریسی نہ کریسی، یوٹیوب ہووے، فیس بک ہووے، ٹک ٹاک ہووے یا باقی جتنیاں وی آفیشل ایپلیکیشن ہن، انہاں لوگوں کوں کیا پیغام ݙیسو؟ میرا میسج یہ ہے کہ آپ کا کنٹینٹ جو ہے وہ اوریجنل ہونا چاہیے، کاپی پیسٹ جو ہے وہ بالکل بھی نہیں چلتا۔ آپ کا کنٹینٹ، آپ کے اندر جو حقیقی ٹیلنٹ ہے نا، اس کو سامنے لے کے آئیں۔ کسی کو کاپی کر کے آپ کامیاب ہونے کی کوشش کریں گے تو واللہ بالکل بھی نہیں کامیاب ہو سکتے۔ آپ کا کنٹینٹ اوریجنل ہونا اور لگے رہیں۔ Try, try again makes man perfect، تسلسل برقرار رکھیں۔ اچھا، جھوک ٹی وی دی اگر اساں ڳالھ کرینے تے جھوک ٹی وی تے تساں ݙیہدے ہوسو کہ اساں کافی سارے پروگرام کرینے ہیں۔ جھوک ٹی وی دی جیڑھی مطلب ہے کہ نمائندگی ہے یا جھوک ٹی وی جیڑھا کم کریندا پیا ہے، تساں ایکوں مطلب کیویں سمجھدے وے باقی اگر اساں ڳالھ کروں باقی چینلاں دے نسبت؟ کافی بہتر ہے۔ میں تو الحمدللہ 97، 98% تک مطمئن ہوں باقی چینلوں کی نسبت۔ وسیب جو ہے، وسیب کی حقیقی معنی میں ترجمانی کر رہا ہے اور اسپیشلی آپ، میں کریڈٹ آپ کو دوں گا رضوان بھائی، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ تو آپ ہمیشہ وسیب کو سپورٹ کرتے ہیں، اسپیشلی چھوٹے یوزر، جیسے میں بھی ہوں، میں بھی اتنا کوئی بڑا ٹاپ کا جو ہے وہ ٹک ٹاکر نہیں ہوں، لیکن یہ ہے کہ آپ چھوٹے یوزروں کو میں نے اکثر دیکھا ہے، ان کے انٹرویو وغیرہ کر کے سوشل میڈیا پلیٹ فارم پہ ان کی صحیح ترجمانی کرتے ہیں۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ ملک آصف صاحب ساݙے نال موجود ہن، میں چاہساں کہ تھوڑی جہی ادبی حوالے دے نال وی انہاں نال گفتگو ہووے۔ ادبی حوالے دے وچ تہاݙا ذوق، تہاݙا شوق کیا ہے؟ شاعری یا مطلب لکھݨا یا پڑھݨا؟ پڑھنے کا ہے، اس کے بعد پھر میں آرٹیکل رائٹنگ جو جیسے کالم نگاری ہوتی ہے وہ لکھتا رہ جاتا ہوں، اور کافی سارا مواد اکٹھا ہوا ہے، اس کو پیچ اپ کر کے تھوڑا سا پرنٹنگ کی طرف آنا ہے۔ انشاءاللہ اگلے دو چار ماہ میں جو ہے وہ میری ایک والد صاحب، سب سے پہلے میں نے جو سٹارٹ کیا حیات ذوالفقار کے نام سے میں نے ایک بک لکھی ہے، اس کو پرنٹنگ سیشن میں لے کے جانا ہے۔ اس کے بعد پھر یہی اپنے جو سرائیکی بیلٹ ہے، انہی کے جو سرائیکی شعراء ہیں ان کے ساتھ ادبی بیٹھکیں تھیں، جن کے نام بھائی لالا بلال بزمی صاحب، میں ان کی دل سے ریسپیکٹ کرتا ہوں۔ اس کے علاوہ احسن چانڈیہ، کافی سارے، مہر اجمل خاموش صاحب، اللہ پاک ان کو بھی، صابر انصاری صاحب، کافی سارے نام ہیں جو آہستہ آہستہ مائنڈ میں آ رہے ہیں۔ تو یہ سارے ان کے ساتھ بیٹھنے کی وجہ سے نا ادب کے ساتھ لگاؤ، اور اب الحمدللہ مستقل مزاجی کے ساتھ جو ہے نا وہ اس کے ساتھ جڑے ہوئے بھی اور لکھتا بھی ہوں۔ جزاک اللہ۔ میں چاہساں آصف بھائی، پروگرام دے اساں آخر والے پاسے ویندے پئے، کوئی ہک ادھا شعر، کوئی ݙوہڑا، کوئی ماہیا جیڑھا تہاݙا اپݨا لکھا ہویا ہووے۔ نہیں، ایسا تو نہیں ہے، شعر وغیرہ تو نہیں لکھتا۔ وہی میں نے پہلے بات کی ہے کہ کالم نگاری ہے، لانگ ٹرم پہ میں سفر وغیرہ لکھتا ہوں، جیسے بیاد سفر وغیرہ اس طرح کے، جب بھی کوئی ٹریول وغیرہ ٹور کرتے ہیں اس کا جو ہوتا ہے منظرنامہ۔ ہاں، منظرنامہ، وہ عکاسی کر لیتے ہیں، وہ لکھتا رہ جاتا ہوں۔ تو وہ یہاں پہ اگر بیان کرنا شروع کر دوں تو ہماری جو ڈیوریشن ہے وہ کافی بڑھ جائے گی۔ اس کے ساتھ تفصیلی ایک انٹرویو میرے خیال سے میں بعد میں کر لینا عین مناسب ہوگا۔ ٹھیک ہے جی، بالکل، بہت اچھا ہو گیا۔ آصف بھائی، آخر دے وچ کیا پیغام ݙیسو؟ سوشل میڈیا توں لوگ پیسہ وی کماندے پئن یا نہیں؟ اگر اساں ٹک ٹاک the ڳالھ کرنے ہیں، یوٹیوب یا دیگر، اڄ کل ماشاءاللہ فیس بک وی پاکستان دے وچ مونیٹائز تھیوݨ لڳ ڳئی۔ جی، بالکل۔ تے سوشل میڈیا تے جیڑھے لوگ کم کریندے پئن یا جیڑھے لوگ کرنا چاہندے ہن اور انہاں کوں کوئی اچھا پلیٹ فارم نہیں ملدا، اچھا کوئی استاد نہیں ملدا، یا اچھے طریقے نال او ایکوں سمجھ نہیں سڳدے، انہاں لوگوں کوں کیا پیغام ݙیسو؟ ان کے لیے سر میرا یہی میسج ہے کہ اوریجنل کنٹینٹ رائٹنگ، اس کے علاوہ کوئی اکیڈمی یا جو کوئی استاد ہوتا ہے جو سر پائے کا، اعلیٰ پائے کا اس وقت جو ارننگ کر رہے ہیں، ان کی استادی، ان کی شاگردی جو ہے نا وہ سر لازم ہے، اس کے علاوہ ناممکن ہے۔ اور میں نے ایک چیز جو آبزرو کی ہے اس وقت سوشل میڈیا پہ کہ پاکستانی جو ہے نا وہ خاص طور پہ سپورٹ نہیں کرتے، معذرت کے ساتھ۔ اس کے علاوہ جو باقی کنٹریز کے لوگ ہیں وہ آپ کو سپورٹ کر رہے ہوتے ہیں، آپ کی فالوئنگ لسٹ میں، آپ کے مطلب سبسکرائبر لسٹ میں آپ اٹھا کے دیکھ لیں، آؤٹ آف کنٹریز کے جو ایئر ٹریفک ہوتی ہے، سوری، ایئر ٹریفک آ گیا، سوشل میڈیا کی جو ٹریفک ہوتی ہے وہ وہاں پہ یوزر آپ کے ساتھ جڑے ہوتے ہیں، ایون کہ ہمارے اپنے پاکستانی جو ہے نا وہ سپورٹ نہیں کرتے، یہ جو کہ ایک تشویشناک بات ہے میرے نزدیک۔ آصف بھائی، میں چاہساں کہ جھوک ٹی وی تے، کیونکہ کافی سارے ٹائم چینل ہن، جھوک ٹی وی ایچ ڈی، جھوک ٹی وی وسیب دی آواز، جھوک ٹی وی میوزک، جھوک ٹی وی اسلامک، جھوک ٹی وی انٹرٹینمنٹ، کافی ساریاں ایپلیکیشناں دے اُتے کافی سارے مطلب کم کریندے پئن۔ میں چاہساں کیونکہ تہاݙا پیغام تہاݙے چاہݨ والے، تہاݙے نال محبت کرݨ والے لوگاں کوں، جھوک ٹی وی کوں اساں چاہندے ہیں کہ ساݙی آواز اور ساݙے خطے دے مظلوم لوگاں دی آواز پوری دنیا تک پہنچݨی چاہیدی ہے۔ تے ایندی سپورٹ دے وچ کیا آکھسو؟ اس کا یہ ہے کہ میں وسیب پورے سے بھی سپورٹ کروں گا کہ اپیل کروں گا کہ جھوک ٹی وی کو اسپیشلی سپورٹ کریں، دوستوں کے ساتھ شیئر کیا کریں۔ یوزر لنکس وغیرہ ان کے اکثر آتے ہیں تو ان کی جو پوسٹیں ہوتی ہیں جو آپ کے من کو چھو جاتی ہیں، بھا جاتی ہیں، وہ اپنے احباب کے ساتھ لنک ضرور شیئر کیا کریں، اپنی پوسٹ پہ لگایا کریں، اپنے گروپس وغیرہ میں شیئر کریں، تاکہ وہ جو سپورٹ ہوگی وہ آپ کی ہوگی اور ہمارے وسیب کی ہوگی اور جھوک ٹی وی کی ہوگی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ ملک آصف صاحب نے میرے نال گفتگو کریندے پئے ہن۔ آپ ماشاءاللہ بہت اچھے مائنڈ اور محبت اور دھرتی دے نال آپ دی بڑی ساری محبت ہے، جڑت ہے۔ ٹک ٹاکراں دی اگر اساں ڳالھ کروں تو میں انہاں دی ہر ویڈیو کوں ݙیکھ کے ہسدا، کیونکہ میرے بڑے اچھے دوست ہن اور یقیناً انہاں دا جیڑھا کوئی بھی ویڈیو ہوندی ہے، او ذرا باقی لوگاں توں منفرد ہوندی ہے، نہ کہ مطلب کوئی واہیاتی یا بدتمیزی یا کہیں دے نال کوئی کہیں دی انسلٹ کرے۔ انہاں دا مطلب کوئی منفرد ہی ایک سٹائل ہے۔ میں ایویں کیوں نہ آکھاں کہ ثقافت اور کلچر دے نال جڑی ہوئی انہاں دی ویڈیو ہوندی ہے۔ تاں ناظرین، آخر وچ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ جڑے رہسو جھوک ٹی وی دے نال۔ زندگی نے وفا کیتی تے اڳلے پروگرام وچ تہاݙی میری ملاقات تھیسی۔ مر ڳئے تے اپݨیاں دعاواں چ یاد رکھیسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔